اخوك بيوم حج الخير يلعب لاحد الميدان. الابو محمد رجال النعتني هفضي جام الموزمه شالت، واحنا بعزة الخوان والخوان وصفة على الرمل قامت. او يا موت تريح موش زين الدفن ولا يا موت تريح موش زين الدفن ولا يا موت تريح موش زين الدفن ولا يا موت تريح موش زين الدفن ولا. حسين المحمداوي يقول من نسمع وسع الملعب. وسع له رحمه على والديكم. ابو حسين يقول من نسمع يشيل الزين قلبي من مكانه يفز، وحسبه سهم مسط العين وحسبه بالدليل يحز. يا هاي الموتة مطلوبة وهاي الموتة موتة تعز. وما قيولة وما قيولة بس لخوة باشا، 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 وما قيولة بس لخوة باشا. افتح خال، افتح افتح وسع. نعم منك. هلا يا خالد، هلا يلا فوت سالم، فوت سالم. هوس هوس ما يجوز. لا لا اقول لك وسع وسع بعد روحه، وسع عليه وسع عليه وسع عليه. الك ولا هلك. بعد عالراس عالراس يا ابو علي قلت عالراس عالراس. لا تعتقد من الحج الشطنة شطانة دهرنا شلون شطنة لو شخصكم قصد لو قرب شطنة الشط يفزع يا خي ويعوف مية. نعم علمنا من اهلنا المجبل نحييه، الك ولا هلك. نفرش له صبي العين يقعد ويتربع بيه. سناين من اهلنا مو شان المسوي. نعم هلك. اخوتك اخوتك دام عاشرهم ومرهم واشرك كل حلاوتهم ومرهم على الطيبات دليهم ومرهم. تعالوا شوفوا اخوي وش عمل بي. عباس عليك كنا تو ها وغاي من ابيوم يا ابن العم، هيا ابن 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 ابيوم يا ابن العم. قاعد تصيح تفضل يا الخطار تفضل، قاعد تصيح تفضل يا الخطار تفضل. يا اخوه يا اخوه مو خطار.